دروت و درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات۔ شرپمند اگاں آ گپاں انت، شاعری چی؟ نوں ما اے بارے تہا جیڑیں کہ بلوچی عہدی کہ شاعری ایں، آئی ءِ بندات چون و کدی بوت؟ دوستاں، بلوچی شاعری یک ہنچیں آدینکے کہ آئی ءِ تہا یک راجے ءِ زندمان و آئی ءِ بندپتر گندگا کیت، بلے بدبھتی ءَ باز جاگہ ءَ اے آدینک پرشتگ و بازیں نقش و قصہ اندیم و گار انت۔ ہمے گاریں نقش و قصہانی پدگیر ءَ روان کنیں، چاریں کہ اے کجا کجا پشت کپتگ انت۔ ما اگاں چوش بگوشیں تہ رد نہ بیں کہ بلوچانی ودی بوگ ءَ بگر داں مرگ ءَ گیدی شاعری ءِ رنگ و دروشم و تہر گوں آئی ءَ بندوک و ہمگرنچ انت۔ بزاں چک ءِ ودی بوگ ءِ وہد ءَ پہ آئی ءَ صفت جنگ بیت۔ شما دیستہ گوستگیں زمان ءَ صفت جنگ و الہان کنگ بیت۔ چہ ایشی ءَ رند آئی ءِ زند گوں لولی ءَ ہوار کپیت۔ دیمترا چی بیت؟ دیمترا انچو کہ ردان و مزن بوان بیت۔ ہمے زہگ کہ ودی بیت، پدا لیلو، صفت لیلو، آئی ءِ چاڑ و جاورانی ردا گیدی ءِ شاعری ءِ وڑ وڑیں تہر گوں آئی ءَ دیم پہ دیم بنت و وہدے آ غم و ڈکھ و ویلانی کہ آماچ بیت، تہ زہیروک یا زہیری آئی ءَ ہوار کپیت۔ ہمے پیما تانکہ آ کوڑہیں امروز ءَ یلہ دنت و روت، بزاں بیران بیت، تہ پہ آئی ءَ موتک گوشگ و آرگ بیت۔ بزاں اے سرجمیں زند ءَ بلوچ ءِ ودی بوگ ءَ تانکہ قبر ءَ شاعری آئی ءِ گوما ہمگرنچ انت۔ بلوچی شاعری ءِ بندات ءِ باروا جتا جتا پٹ و پولکاراں وتی جتا جتائیں لیکہ دیما آورتگ انت و اے لیکہ شمئے درستانی دیما گوستگ انت۔ بلوچی زبان ءِ نامداریں نبشتہ کار واجہ واحد بخش بزدار ءِ گوشگ انت کہ بلوچی شاعری ءِ معلومیں و دستیابیں 550 سال ءِ لبزانکی تاریخ ءَ را دیما ایر کنگ ءَ پد اے گپ پدرا بیت کہ لچہ بلوچی شعری دود و روایت ءِ بنزہ و سرچمگ انت کہ آ چہ گیدی لبزانک ءَ بگر داں کوہنیں شاعری ءِ رگ و ریشگانی تہا سفر کنان و پیداک انت۔ یک زانتکارے نبشتہ کنت کہ بلوچ کی زبان اور ثقافت کا سب سے قدیم اور دلکش ذریعہ ہماری شاعری رہی ہے۔ کلاسیکل شاعری اور فوک شاعری اورل ہی رہی ہے۔ فوک یعنی عوام جھوٹ نہیں بولتے، لہذا فوک ادب جھوٹ نہیں بولتا، اس لیے کہ یہ عوام الناس کی تخلیق ہوتا ہے۔ عوام الناس شاعری تخلیق کرتے وقت اور پھر نسلوں تک اسے سینہ بہ سینہ منتقل کرنے کے سماجی فریضے کی ادائیگی میں جھوٹ کی پیروکاری ہرگز نہیں کرتے۔ شرپنداں، دگہ یک زانتکارے آ نبشتہ کنت کہ تاریخی صورت ءَ بلوچی شاعری ءِ بندات کدی و چہ پیم بوتگ، اے بابت ءَ راست و پدریں احوال نیست انت۔ بلے انچو گمان بیت کہ 16می کرن ءِ بندات ءَ بلوچی زبان ءَ جوانیں شاعری بوتگ، 16می کرن ءَ۔ و آ شاعری زبان و موضوع ءِ تک ءَ، بزاں بنگپ ءِ تک ءَ سک ہزگار بوتگ۔ 16می کرن تاں بیا و 18می کرن ءِ 200 سالانی شاعری ءِ بابت ءَ ما وتی دست ءَ کپتگیں مڈی ہما پہلوان و شاعرانی گوشتگیں گفتار انت کہ نسل تا نسل، بزاں پدریچ تا پدریچ مردماں پہ دل یات گپتگ انت۔ آہاں گوشتگ انت و ایدگراں یات کتگ انت۔ و بازیں بدلی سدلی و رد و بدل رندے ناسرجمیں صورت ءَ نوکیں نسل ءَ سر بوتگ انت۔ بزاں شعرانی توکا بدلی ہم آرگ بوتگ۔ اے دور ءِ شاعری ءَ را بلوچی زبان ءِ اول سری یا قدیم شاعری گوشگ بیت۔ و ایشی ءِ تہا رند و لاشاری سالی جنگ ءِ، بزاں 30 سالی جنگ ءِ درگت ءَ بوؤکیں ہما شاعری ہم گون انت کہ تو بگوش بلوچی شاعری ءِ نیکوک یا بنزہ انت۔ اے گپ ءَ ڈاکٹر واحد بخش بزدار گوشگا انت۔ آ گوشی کہ چد ءُ رند بلوچی شاعری ءِ دومی دور کیت، یکے ایش کہ اولی دور ءَ شاعرانی نام ءُ نشان زانگ نہ بوتگ انت کہ آ کئے انت ءُ شاعری ٹکی ءُ قبائلی صورت ءَ بوتگ۔ بزاں ہر یک قبیلے ٹکی بوتگ، آئی ءِ وتی یک شاعری بوتگ۔ انچو گمان بیت کہ ہمک مزنیں ٹک ءُ قبیلہ ءَ جتا جتائیں شاعر بوتگ انت کہ آہانی باقاعدہ آہانی ہما ٹک ءِ ہما قبیلہ ءِ نمائندگی اش کتگ۔ چوکہ رندانی شاعر، لاشاریانی شاعر ءُ آہانی شاعری وتی وتی ٹک ءُ قبیلہ ءِ لوٹ ءُ گزر ءُ واہگ ءُ گوشتنانی پدا بوتگ انت۔ بلے دومی دور ءِ شاعرانی نام ءُ نشان تاں مزنیں حدے ءَ زانگ بنت۔ چوکہ ما زانیں کہ جام درک میر نصیر خان نوری ءِ دربار ءِ شاعر بوتگ کہ اے دور 1750 ءَ تاں 1800 عیسوی ءِ سال ءُ وہد زانگ بیت۔ اے دور ءِ ایدگہ شاعرانی نام ءُ نشان ہم زانگ بنت، چوکہ مستوکلی، ملا فاضل، ملا قاسم، ملا عبدالنبی بوہیر، ملا بہادر، ملا بہرام، عزت پنجگوری، جوان سال بگٹی، رحم علی مری، ناطق مکرانی، ملا اسماعیل پل آبادی ءُ دگہ بازین انت کہ بلوچستان ءِ قبلہی ءُ رودرتکی بہرانی نندوک بوتگ انت۔ اولی ءُ دومی دور ءِ شاعری ءِ دومی فرق ءُ تپاوت ایش انت کہ اولی دور ءِ کہ ہما شاعری انت گیشتر زبانی بزاں اورل بوتگ۔ یکے یاد کتگ، دومی دیما گوشتگ، سینہ در سینہ چو روان بوتگ ءُ شاعر ءُ پہلواناں وتی شعر ءُ گفتار پہ دل یاد کرتگ انت ءُ من دیواناں دپگال کتگ انت۔ بلے دومی دور ءِ شاعر گیشتر وانندہ بوتگ انت ءُ گمان اش انت کہ وتی کہ آہانی شعر ءُ گپتار کہ آہاں نبشتہ کتگ انت، آہاں مطلب نبشتہی رنگ ءَ بوتگ انت۔ چریشاں بازینے ءَ بلوچی ءَ ابید عربی ءُ فارسی زبان ہم زانتگ ءُ دربرتگ۔ ہمے زبانانی تہا آہاں شاعری ہم کتگ۔ اے درہیں شاعراں وتی بلوچی شعرانی تہا ایدگہ ہمساہگیں زبانانی لبز ءُ گال آورتگ انت۔ ما دیست کت کنیں کہ آہانی شاعریانی تہا عربی گال ہم، فارسی ہم، کہ اے ہبر ہم آہانی وانندہ بوہگ ءِ ثبوت انت۔ اے گپ ءَ پدر کن، ظاہر کن کہ آ وانندہ بوتگ انت۔ دوستاں، بلوچی شاعری ءِ سیمی دور چہ 1900 عیسوی ءَ رند بنگیج بیت کہ اے دور نوکیں قوم پرستی ءُ سیاسی چست ءُ ایرانی دور زانگ بیت۔ اے دور ءِ شروعات ءَ بلوچ شاعراں ہما دور ءِ لوٹ ءُ گزرانی حساب ءَ من دگہ زباناں گیشتر فارسی ءُ اردو ءَ شاعری کتگ ءُ شعر نبشتہ کتگ۔ بلے رندترا آہاں وتی فکر ءُ نظریہ ءِ تالانی ءُ دیما برگ ءِ واستہ وتی جند ءِ ماتی زبان ہم کارمرز کتگ۔ آہاں گیشتر وتی ماتی زبان کارمرز کتگ ءُ آئی تہا شاعری نبشتہ کتگ۔ دگہ یک جاگہے ڈاکٹر غفور شاد ءِ گوشگ انت کہ چوناہا اگاں ما پولکاری ءِ ردا بچاراں داں بلوچی ءِ کوہنیں شاعری ءِ سرا مارا اولی ءُ جوانتریں کار انگریز پولکار واجہ لانگ ورتھ ڈیمز ءِ کتاب پاپولر پوئٹری آف بلوچیز ءِ تہا دست کپیت کہ اے کتاب آئی ءِ پٹ ءُ پولی کتابے کہ آئی ءَ اے کتاب 19می کرن ءِ گڈسرا مری، کوہستان ءُ ڈیرہ غازی خان ءِ کر ءُ گوراں نشتگیں بلوچ کماش ءُ ڈومبانی کرا چہ یکجاہ ءُ مچ کتگیں شعر زرتگ انت ءُ پدا مئے دیما آورتگ انت۔ ءُ 1907 ءَ چہ رائل ٹک سوسائٹی لندن ءِ نیمگا ہمے کتاب چاپ ءُ شنگ بوتگ کہ یک بلوچی شاعری ءِ پٹ ءُ پول ءِ ہاترا یک جوانیں کتابے۔ نوں شرپنداں، چوناہا بلوچ چہ ہزاراں سال ہمے زمین ءِ سرا جاہمنند انت، بلے بژنی گپ اش انت کہ ہزاراں سال بن دپتر ءِ واہندیں اے راج ءِ لبزانک کہ گیشتر شعری رنگا انت، اتکگ ءُ مئے کرا سر بوتگ، آئی ءِ عمر چہ 500 سال ءَ گیش نہ انت۔ پدریں گپے کہ بلوچ ءَ جیڑگ یا شعر گوشگ چہ 15می کرن ءَ بندات وَ نہ کتگ، بلکیں چہ بازیں سالاں پیسر ہم آئی ءَ شعر گوشتگ، بلے آ درستیں شعری مڈی وھد ءِ ہار ءَ گوں وتا برتگ انت ءُ مرچی آہانی نقش ءُ نشان مئے کرا ظاہر نہ باں۔ یک زانتکارے نبشتہ کنت، سید ظہور شاہ ہاشمی، آ گوشیت کہ ایرانی تہذیب و تمدن اور شجاعت کے کارناموں کی تاریخ شاہنامہ فردوسی میں یہ ایک تاریخی، ایک واقعی ظاہر ہوتا ہے کہ نوشیروان عادل شاہ ایران کے زرین عہد یعنی 509 ہجری میں بلوچ کوہ البرز، جسے فردوسی نے برز کوہ لکھا ہے، کہ گرد و نواح میں آباد تھے۔ 509 ہجری ءِ زمانگ ءَ۔ سید ہاشمی پدا گوشیت کہ آ وتی شعرے ءِ تہا کہ بہشیز چو سولا تئی پاد اتک من وارزم، سیستان تئی بنگش ءِ بندر دل ءَ ساسار، اے بے بنیں باوستے نہ انت گواچنے راستیں، اے بے بنیں باوستے نہ انت گواچنے راستیں، شاہنامہ ءِ تاج بخش ءُ یلیں رستم ءَ گیر آر۔ شرپمنداں، گوں سید ہاشمی ءِ ہمے شعر ءَ تا آؤکیں مراگشے ءَ کہ شاعری چی یے، اے رد ہمے وڑا روان کنت۔ بلوچی کلاسیکل شاعری ءِ نیمگ ءَ ما روگ ءَ ایں یا در جنگ ءَ ایں کہ کدی ءَ بندات بوتگ۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستریں ساہ خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔ History maker Balochi.